تیوگیں ملک ءَ ہور ءُ ہارانی سبب ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 75 مردم بیران بوتگ۔ ہور ءُ ہارانی سبب ءَ تنیگت ءَ 1136 مردم بیران بوتگ اَنت۔ این ڈی ایم اے ءِ ردا کساس 3 کروڑ 30 لکھ 46 ہزار آبادی اثرمند بوتگ۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ سندھ ءَ 53، بلوچستان ءَ دو، خیبر پختونخوا ءَ 16 ءُ گلگت بلتستان ءَ پنچ مردم بیران بوتگ۔ تیوگیں ملک ءَ طوفانی ہور ءُ ہارانی سبب ءَ 10 ارب ڈالر ءِ گیش تاوان بوتگ۔ منصوبہ بندی ءِ بنجاہی وزیر احسن اقبال ءَ ایشی ءِ تصدیق کتگ ءُ گوشتگ کہ پاکستان ءَ بوتگیں ہور ءُ ہارانی سبب ءَ تاوان ءِ تخمینہ 10 بلین ڈالر جنگ بوتگ۔ ہور ءُ ہار ءَ دگ، کشار، انفراسٹرکچر ءُ پل مزنیں کساسے ءَ تباہ کتگ اَنت۔ تنیگت ءَ 1000 ءَ گیش مردم بیران ءُ 3 کروڑ ءُ 30 لکھ مردم اثرمند بوتگ اَنت۔ کور ءُ بیراج ءَ ہترناکیں ہار ءِ جاور برجاہ اِنت۔ ارسا ءَ ڈیرہ غازی خان، لیہ ءُ راجن پور ءَ گیشیں ہور ءِ ترس پدر کتگ۔ ارسا ءِ نیمگ ءَ شنگ کتگیں جارانک ءَ گوشگ بوتگ کہ دریائے کابل ءَ آپ ءِ روانی 250,300 کیوسک اِنت۔ انڈس ریور سسٹم اتھارٹی ءَ گوشگ بوتگ کہ تونسہ بیراج ءَ آپ ءِ روانی گیش بوتگ۔ کوہلو ءَ استیں ہور ءُ ہار ءَ مزنیں کساسے ءَ تباہی آورتگ، ہزاراں مردم بے لوگ جوڑ بوتگ اَنت۔ سدانی حساب ءَ مردم مرتگ ءُ مہلوک ءِ مزنیں کچے بے سر ءُ سامان جاوراں گوں ڈن ءِ سرا کپتگ ءُ کمک ءِ راہ چارگ ءَ اِنت۔ مستونگ ءَ ہور ءُ ہار ءَ ضلع ءِ گیشتریں دمگ اثرمند کتگ اَنت۔ تحصیل دشت ءِ درستیں گیش اثرمند، بازیں میتگ سرجم ءَ تباہ اَنت۔ مہلوک ءِ مزنیں کچے ڈن ءِ سرا کپتگ۔ دگانی پروشگ ءِ سبب ءَ مستونگ ءَ گوں اے دگہ دمگاں رابطہ ہلاس بوتگ۔ مہلوک ءِ مزنیں کچے شد ءُ گژنگ ءِ آماچ اِنت۔ کلات ءِ دمگ کوہنگ ءُ مقصود آباد ءَ طوفانی ہورانی سبب ءَ باز تاوان بوتگ۔ کلات ءِ کوچگی دمگ سرجم ءَ تباہ اَنت۔ کلات ءِ شہر ءَ ہم مزنیں کساسے ءَ لوگ کپتگ اَنت۔ سدانی حساب ءَ کچئی لوگ کپتگ ءُ مہلوک ءِ سامان ءُ مال ءُ دلوت ہم آپ ءَ برتگ اَنت۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ استیں ہور ءُ ہار ءَ مزنیں کساسے ءَ تباہی آورتگ۔ اثرمنداں وتی پادانی سرا اوشتگ ءِ واستہ کساس 25 سال لگیت۔ صوبہ ءَ استیں ہور ءُ ہاراں چہ 200 ارب ءَ گیش تاوان بوتگ۔ مئے گواجن کم اَنت، بلے مئے وتی مردمانی کمک ءَ ہچ وڑ ءَ کنیں۔ I am F ءِ ایگزیکٹو بورڈ ءَ پاکستان ءِ واستہ 1 ارب ءُ 10 کروڑ ڈالر ءِ وامانی منظوری داتگ۔ اے زر ہمے ہفتگ ءَ اسٹیٹ بینک ءِ اکاؤنٹ ءَ دیم دیگ باں۔ I am F ءِ جارانک ءِ ردا پاکستان ءِ نیزگاریں طبقہ گران نیادی اثرات ءَ رکینگی، پمشکا وامانی منظوری داتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ I am F ءِ پروگرام ءِ بحال بوگ ءِ معیشت ءِ واستہ باز ارزشت داری، ملک ءِ معیشت ءِ دائمی گیش ءُ گیوار کنگ ءِ واستہ مارا محنت کنگی اِنت۔ معیشت ءِ مھکمی ءِ واستہ ادارہ جاتی اصلاحات المی اِنت۔ ہزانگ ءِ وزیر مملکت عائشہ غوث پاشا ءَ گوشتگ کہ پی ٹی I ءِ ردیں پالیسیانی بار مئے سرکار ءَ چست کتگ۔ پاکستانی زاناں کئے ملک ءِ نپ ءِ واستہ کار کنگ ءَ اِنت۔ اگاں مارا پوائنٹ سکورنگ کنگ بوتیں گڑا I am F ءِ پروگرام زورگ ءِ واستہ مشکلیں فیصلہ نہ کتگ ات۔ سندھ ءِ بازیں دمگاں ہار ءَ چہ اثرمندیں مردم کراچی ءِ بلدیہ ٹاؤن، داؤد ءُ چھانی سرکاری اسپتال ءَ پناہ گیر اَنت، بلے ادا ہم آ مشکل ءُ جنجالانی آماچ اَنت۔ اثرمندانی گوشگ اِنت کہ ما چہ سندھ ءَ کراچی ءَ اتکگ ایں، ادا مارا ریلیف رسیت، بلے ادا مئے جنجال دو سری اَنت۔ سانگڑ ءَ بوتگیں طوفانی ہور ءُ ہارانی سبب ءَ گیشتریں دمگ سرجم ءَ آپ ءَ اَنت، سدانی حساب ءَ کہول ڈن ءِ سرا کپتگ اَنت ءُ آہانی ہال پرسی کنوک کس نیست اِنت۔ مہلوک ءِ مشکل ءُ جنجال روچ پہ روچ گیش بوان اَنت۔ استیں طوفانی ہور ءَ میرپور خاص ڈویژن ءِ نقشہ سرجم ءَ بدل کتگ۔ ہمک نیمگ ءَ ابید تباہی دگہ ہچی گندگ نہ بیت۔ مہلوک ءِ مزنیں کچے بے لوگ بوگ ءِ سبب ءَ ڈن ءَ اِنت، بلے سرکار ءِ نیمگ ءَ آہاں ہچ وڑیں کمک رسگ ءَ نہ اِنت۔ شہداد کوٹ ءَ ہورانی آئی ءِ کش ءُ گوری دمگ ءَ گوستگیں ہفتگ ءَ بوتگیں طوفانی ہور ءَ مزنیں کساسے تباہی آورتگ۔ کشت ءُ کشار ءَ ہور ءَ ہوار ہمک پڑ تباہ بوتگ ءُ شہداد کوٹ ءِ گیشتریں دمگ ہار ءَ تباہ کتگ ءُ مہلوک ءِ نندگ ءِ واستہ ہچ پش نہ کپتگ۔ جیکب آباد ءَ بشی ہور ءَ تھم جتگ، بلے اسری طوفانی ہور ءَ مزنیں کساسے تباہی آورتگ۔ کوچگی دمگ ءَ سرجم ءَ تباہ بوتگ ءُ مہلوک ءَ مزنیں کساسے لڈ ءُ بار کتگ ءُ دگانی کش ءَ جاہمنند ءَ۔ سرکار ءُ انتظامیہ نیمگ ءَ مہلوک ءِ ریلیف ءِ واستہ ہچ وڑیں گامگیج نہ زرتگ۔ سندھ ءُ بلوچستان ءِ سیمسر ءَ گوزوکیں سیم نالہ صحبت پور انتظامیہ ءَ کٹ جتگ، آپ جیکب آباد ءِ نیمگ ءَ اتکگ، چریشی سبب ءَ جیکب آباد ءَ آپ ءَ سرجم ءَ گپتگ، مہلوک ءَ مزنیں کساسے وتی لوگ ءُ جاہ یلہ داتگ اَنت۔